الليباح وين الليباح هي او اكثر الليباح مقعي لا عبد الزمان يا دلال يا دلال ابو صح صح سما صحوي السلام الله عليكم سودة وعلى صاحب يال وبرنامج كني تشالنجيكا قصلك يا حرابدا يا علميكا مانتنا وحي نلا جوجا ابو امبركا يا ابو انتيموينه تيموينه يا بركه مانتا لبدودو waxa la weydiinaya su'aalo aysan ka warqabin oo lagu jafay oo lagu la fajaray baraka soo dhaw waan dhawahay tiimoweyne soo dhaw waan dhawahay waataj yaad sleedin maanta labadiina guusha waa la hoyanaya laga ma qaadi kara saans leey cilmiga barta du yahay oo shaada laba nacal ahay ana iska leh shaada laba nacal ah soo baratay waataj yaan ka bilaaba marka midig bidax midig bidax midig ka bilaaw ya oo qaraasada su'aalaha biyaar diyaar baan waataj adoo ka baqay wuu baqay soo ah waxaad sheegtaa abu ambarake adiyad sheeg saddex eray oo markii hore loo akhriyo iyo markii gadaal laga soo akhriyo labaduba daa ka bilaawda daana ku dhamaad maxaan ku yiri saddex eray oo markii hore loo akhriyo iyo markii gadaal loo soo akhriyaba daa ka bilaawda kuna dhamaad hadii hore loo akhriyana daa bay ka bilaabanayaan hadii gadaal laga soo akhriyana daa bay ka bilaabanayaan waata waa daad ko dot laba iyo dit ama dot baba oo saab idin xasuusa waataay caawadan waxa uu saab idin jeenay su'aashii xigtay marka weeye kama weyn hadda adiga iska leh shahaadadii aad baratay ee labada dhinac sawirka kula hayd hadii ay waxaan facaysi hadii kale hadda la ogaanaya laba aabo iyo laba wiil ayaa gaari isla saaran gaarigana waxa ku jira saddex qofood oo kaliya siday ku dhacday aan kugu celiya laba aabo iyo laba wiil ayaa gaari isla saaran gaariguna waxa saaran saddex qof oo kaliya siday ku dhacday ma haye aad degi ma laad aad degi aan ku dhacay gaariga waxa saaran afar qof saddex qof laba aabe iyo laba wiil gaariguna waxa saaran saddex qof hadaba siday ku dhacday waxa ku dhacay aabaha ma darawla hal aabo darawla iyo laba wiil aabaha gaariga saaran walbas marka darawalka laba xisaabiyo dad maaha laba xisaabiyo darawalka dad maaha may baan darawalintu ugu maqlaayeen gaarigu meel quusa marka dadku yiraahdo ma darawal maasku xisaabinaa saadi isku ma xisaabinaysid waanu maxana marka darawalka waa tahay waa khalad baraka ayaa la rabaa inuu ka faa'iideysto ka faa'iideysan ka dhaa waa isku dayaya gaariga waxaa saaran waxaan ku yiri laba aabo iyo laba wiil ayaa gaari saaran gaariguna waxaa saaran gebigiisuba saddex qof hadaba sidee ku dhacday saddex qof baa gaariga saaran mid baa uur ku jira ila wax meeshan waa rag nin calosha ku sida miya waqti dheer kuma qaadanaysa maadaama ay ka faa'iidaysan tahay hawsha waad garanaysa saasay ku gubatay jawaabtaana adinka ayaa linka doonaya asxaabay waa abwaan barako markaagi hal dhibac ayaad haysataa waa maxay ama waxaad sheegtaa waxay biyuhu ka xanaaqaan ubaxyadu u ruxmaan daruuruhu ka cararaan geeduhuna ku dhibaatoodaan haddaba waa maxay waxaa jawaabta laga rabaa soo maaha ha biyaha wax ka cararaya ma biyaha badda mise biyaha bari walaa jawaabta hadaa fikiris waa lagu siinaya taa fasakin baa haystaa hay rabaa noo sharrix anaga nin waxaayad mid qaado ilaa ku bootaynaa min ay qaado ay kale hal iyo kafay iskool ka qaadano yaani ma taas aan askar wareejiyo aan siiyay aan siiyay waxa jawaab weeyo daa anigu maadaba ugu la dhigan siiyay ka jawaab dhiman liga iska daadu isku day hal mar ah baash naga wareejiyo isku day waye isku day waata haye ka faa'iideysan kara ka faa'iideysan yaa waata haye ugu celin ba haye ugu celin aniga haye maxaa wey waa dabaysha waa dabaysha marka carartaa lagu yiri waa dabaysha iranu waa dabaysha baa tahay waa sax isaabe wasaabe oo dabaysha ka isaabe isaabe ugu celiya adaa si kale ka isaabe ka yaqaan aniga waa ma saasad ku wada hadda goob ku soo dhacay haye hoggaan ka soo dhacay dabaysha kama cararto may gabdhaha ka carara maya samaha ay boo hal mar ugu celiya saad u fahantay waxaan ku yiri waxay biyuhu ka xanaaqaan
وبحيده الرحمن رحمن ضروره كعران كعران جيده هنا كل بتوضان أوه هاي إسكت ده وحاس كل ساعة إسكت ده وحاس لبعتك لو قاعد لبعتك لو قاعد لبعتك لو قاعد لبعتك بوق لبعتك يقطع على تا ما أنت اللي جامعنا ما هذا يقطع على شهادة غيب تهرك يقطع على شيك أما واحد شيك تاع واحد لتشبين كرو أو لتابين كرين أما على قبان كرين شيك واحد لتشبين كرايو لكن أنا لتابين كرين أنا على قبان كرين واحد لتشبين كرو واحد لتشبين كرا أيه لما تابين كرو لما أنا قبان كرو أوكي لعنت لكم قبان كرو واحد على لتابين كرين لنا قبان كرين لتشبين كرو واحد وكر ما عشا واحد وكر ما واحد عشا عشا دب كاوي دمشة دب كاوي يا ماشي صعب اسكسي دياري اسكسي دياري بعد كم يصيرت دمش صما مية واخذ أيه بالخير كفاية ماشي أنا كفاية سنة أيه وأحدقة أما بلنتا أما قولك بحكي شرم شرم وصح يس صعب صعب وريا صعب صعب أحسن شو يكره صعب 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 وات صعب كده أحدقة أحدقة هتشمين أدها قول بلنتا أحد اللي تشبيه أنا ما أقرأني بقى. بلنتو وايد تشبيه. قفنا بلنتو تشبيه. بلنتو بحاجة بلنتو اللي اسمه. وايد برويا دهدي. اسمه مشوي. حلا تشبيه خلاص كده كل شوي. سيد ده واحد. أوشة سلاسة كوسة حتى. واتا. إذا كان براك ما حايستا. لاب بوينت. تبغى وين أنا ما حايستا. هال بوينت. واتا هاي. هياي. سوي شاش. هياي يا صباح هاي مركي هذا الكوجا. أنا كنت عشان. نعم. جمادي. تعالكي. هاي. واحد شكتا. لاب شيء. أو لأركي كرايو. لكن هذا قبل كريم. شيك لبا شيء واد اركي كرتو لكن ادان قبان كرين كو وا وقتي ايه وا دبكا يبيه دبكا كودي كودي هرت كو ايو وحا لا قبا كرين سوماها ايو وحا ويه هوده هوده مي اركيزا دبايش ايو ما اركيزا دكو يا ايه قاده معنى بدن با مقلش معنى بدن ايه بس انا لغو سوغليا ايه اسان كفايدة هذه أسكال حد. سؤال. نكال الله بوينتي بوستا. واحد. هيا. صدحاتك لو قاتا. هيا. وقص دحاتك وي. واتا. تيار الله كايدا. ها تيار الله كيا. هيا. مركب حال ده ها. وضيحة يغرح. اسكو صدحات منين. حقوس ما ده نور. هيا. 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 واتا يغرح. ضيحة. يغرح. يغرح هذا. سحوي. سحمية. ها. يسعبي. واسم سحى. يسعبي صدحاتك وي. واتا. كرقة. أنا أقولك جوجي. كرقة لما فلان واتا قايل. أيه صاحبي وش أيه بربردع بربردع دي والله بيصدق أنا هلأ كم هو إن سؤال شاني سدوك لو يفضل ده شيك أما واحد شيك تا حيوان أنا اللعنن لكن دلو واحد لعنة حيوان أنا اللعنن لكن واحد دلو واحد لعنة سير لا معنا لا معنا حيوان أنا اللعنن لكن دلو واحد لعنة وشرت شرت شرت يا دشاي اللعنة شرت واحد دشاي ما يروح حيوان كلعناي وياي بره شكرا هو بيجا يا غنجر هذه سكد داور قال غنجر سكد داور واحد اشمع انت اظن المهبه ابو امبركه فايليس ادي اسكلي نيو سا ام لينيو وقيدها قر مرهودنا ولا لعنا ايغن لما عم حق جرم انا حيوان بقول حيوان ويدي سكرم لله هل هل بايدين هاري وكلا بحنا ايه ابو امبركه واحد شيكتا اما شيك حيوان اي سوماليد اوغو يادو سدخديسا ماغا حيوان سوماليد وابتر سدخديسا ماغا اي اوغو يارتو ها او ابيس كلا سدخديسا ماغا اي سوماليد اوغو يارتا ها ماغا عيسى ماغا ابي ماغا اوغو سوماليد مس عالم كا اوغو يار سوماليد دوفار يو دوفار دلهو كلا اد مركي ليرا ايش انا لا وصل دوفار كوي شلون كان ذا دور الغال؟ أنا روح قصة كهذي. أي سؤال اللي حكي بس هذي. ووادت. وادت كله. ما كل الديوان قلنا. بدك حيوان مال. سالس كله. حيوان وحواية عاقلة. إيه. فكا. أبو مبارك مو سنهرين. هيا تموين وكيف هاي سكرة؟ واللي بيح. واللي بيح هيا. أوه ترى اللي بيح مقعي. لا واحد شكتا واحد استاجر لو حرته فدغانا لو فرو واحد شكتا واحد استاجر لو حرو فدغانا لو فرو هذا قسان 100
استاق لو خيرتا فدغانا لو فورا سروال كاستا لو خيرتا كوسا هاو بوشي اي استاق لو خيرتو فدغانا لو فورو فدغانا لو فورو اه الله بيرك ونا ودون ديالو ادو واخا استاق كو خيرتو دركاد ماركا غشنيس اه هلا غارو با استاق لو خيرتو ماركا ركا غشنيس اقرمد يا قرمد قرمد فريا سيسي تابيا انا فريا سيسي هيا شاتي استاك زوب بيانو سواش اعطو طريبة ما اذن هرين واتا هاي واللاستيقي اي ابوان باراكو كفايدايسي هادي او كفايدايستو قوشا وو غادي دو كفايدايسي ويانا بربر ناق بيكو داماتي واتا هاي هيا ابوان باراكو انو قوشا سيانو قادو مسكحي دو كوشيلي وحن كسو ديكتا قلاسكا ان كويت هيا سألا دا نيكا قلاسكا كويت مو سومارين هيا لبادو كبلا سلادة واي سلادة ها وصح صح سوما صح وي أنا مرحبا كوميدي نيجي نسوي عليه حقوق دري هذه أسعاري زاوية قد بعد فني أقول هذا محتاج ماي سيدا موتى واحد واحد ظروف كانت وي واحد ظروف كانت وي ده لكن سيدا عادي أنا صلاة استاجر لو حرتا فني أنا الغفرة وديار وح صح ما أرجع أنا أقول وتهاي سيدا أنا واحد قوشي قاضي أقول استي أبو أمبركة هل مر صعب صعب كلوش صعب كلوش بلي سلمى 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 حب انا صعب مايو هيا قولي سيبا ده وردو واحد فرحانة مقارنة ما قرر جان دعوضي ابوانك اي كسعوته هيا هاس تقول عيسى ها عاو مركو ربطو تلك احنا كسوتها لقلي متقانا ايه انا سؤال بضن او متقانا لباد صدحاتك او لباد كي كواتك او قطكو هيا ودابا لنو احبرنو ايه هاي ولباد كي فبا انسي لواد الكوادة أبغى كنا أودع يو وقشن هو جالب يه يسون يقوم حماي أدي لكن ما يداني خربتي وأركارو من اللي قبل ديو يداني خربتي أيها أي مغضة وقت هاي برامج كني سؤالها تشالنج كي علمي يسنا هل كا أيها وحوي وما تنوجو جاي لسه عضو قيبه هلا بعد يبرامشك كله وكحي سبضة